ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. بۈگۈن بىر ماتەم كۈن خاتىرىسى بىلەن سىلەر بىلەن يەنە ئۇچرىشىشقا توغرا كەلدى. ھەممىڭلارغا سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بولۇپمۇ، 26-چىسلا، 6-ئاينىڭ 26سى شاۋگە ۋەقەسىدە قازا بولغان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، ۋە ئۇلارنىڭ دوست-يار بۇرادەرلىرى، 7-ئاينىڭ 5ى، قىرغىنچىلىقتا ۋاپات بولغان قېرىنداشلىرىمىزنىڭ تەزىيە كۈنى بۈگۈن، ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، دوست-يار بۇرادەرلىرىدىن ھال سورايمەن ھەم سەۋر تىلەيمەن. ھەم شۇ ماتەم كۈنىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن سىلەر بىلەن ئۇچرىشىپ ئولتۇرۇپتىمەن. قېرىنداشلار، ئۆزۈڭلارنىڭكى ھەممە ئىشتىن خەۋىرى بار، پۈتۈن دۇنيا تەۋرەپ كەتكەن، پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ كۆزىدىن قان ياش ئاققان بىر كۈن، 7-ئاينىڭ 5-كۈنى، 6-ئاينىڭ 26-كۈنى شاۋگەندە ئون مىڭلىغان خىتاي ئۇيغۇرلارنى كالتەكلەپ ئۇرۇپ، نەچچە يۈز ئۇيغۇرنى يارىدار قىلىپ، ئەشەدە نەچچە ئون ئۇيغۇرنى نەق مەيداندا ئۆلتۈرگەندىن باشقا، بىر كېچىدە ھۆكۈمەتتىن ئەشەدىكى ئۇيغۇرلار، كۆرۈپ قالغان ئۇيغۇرلارنى بىر كېچىدە 400دىن ئارتۇق ئۇيغۇرنى يۆتكەپ، بىر كېچىنىڭ ئىچىدە ئۆلتۈرۈپ يوقاتتى، قېرىنداشلار. شۇ بىر كېچىنىڭ ئىچىدە غايىب بولغان ئۇيغۇرلارنى بىز ئەشەدىكىلەر مەخپىي تېلېفون ئۇرغانلارنىڭ تېلېفونىدىن ئېلىپ، ئىشەنمەڭلار، 10، 15 دېگەنگە مۇشۇنداق بىر كېچىدە غايىب بولدى، مۇشۇنداق ئۆلتۈردى، مۇشۇنىڭ ئىچىدە بىزنىڭ دوستلىرىمىز بار، 400دىن ئارتۇق ئۇيغۇرنى يوقىتىۋەتتى دېگەننى مەن پۈتۈن دۇنياغا ۋارقىراپ، ئۆزەمنىڭ ئەتراپىدىكى سىياسەتچىلەرگە ئىشەندۈرەلمىدىم، قېرىنداشلار. پاكىتىڭ بارمۇ، ئاشۇرۇۋەتتى دەپ تۇرۇۋالدى. لېكىن شۇ ۋاقتىدا 400دىن ئارتۇق ئۇيغۇرنى بىر كېچىدە ۋەقەلىكنى نەق مەيداننى كۆرۈپ، كېچىچە بولغان ۋەقەلەرنى كۆرۈپ قالغانلار، كۈندۈز ۋەقەلىنى كۆرگەنلەرنىڭ ھەممىنى بىر كېچىدە ئاپىرىپ ئۆلتۈرۈپ، ئىچ ئەزايىنى ئېلىۋەتتىمۇ ياكى باشقا بىر نېمە قىلىۋەتتىمۇ، تىرىك كۆمۈۋەتتىمۇ، بىز ئۇقمايمىز. مۇشۇ ئەلەمگە، مۇشۇ دەردكە چىدىمىغان ئۇنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى، قېرىنداشلىرى، دوست-يار بۇرادەرلىرى شاۋگەن ۋەقەسى بىلەن 7-ئاينىڭ 5ى ئۆزلىرىنىڭ قېرىنداشلىرىنىڭ، غايىب بولغان قېرىنداشلىرىنىڭ، بىھۇدە يەرگە قېنى تۆكۈلگەن قېرىنداشلىرىنىڭ، ئۇرۇپ خارلانغان، دەپسەندە بولغان قىزلىرىنىڭ، نارەسىدە ئۇنىڭ ئاشۇلار بىلەن بىللە يوقالغان بالىلىرىنىڭ ئازاب-ئوقۇبىتىگە چىدىماي، 7-ئاينىڭ 5ى بىزنىڭ قەھرىمان خەلقىمىز، ئۇيغۇر خەلقى، بىزنىڭ قەھرىمان جەڭچىلىرىمىز، بىزنىڭ شېھىتلىرىمىز قوزغىلىپ چىقىپ، جېنىنى ئۆزىنىڭ قېرىنداشلىرى ئۈچۈن پىدا قىلدى، قېرىنداشلار. بۇنى بىز مەڭگۈ ئۇنتۇمايمىز. بىز ئەمەس، يەر شارى ئۇنتۇمايدۇ. ئاللا بۇلارنىڭ ياتقان يېرى جەننەتتە بولسۇن. بۇلارنىڭ پۈتۈن ئۇرۇق-تۇغقانلىرىغا، بالا-ۋاقىلىرىغا، جەمەت دوست-بۇرادەرلىرىگە ئاللا سەۋر ئاتا قىلسۇن ۋە تىلەكلىرىنى ئىجابەت قىلىپ بەرسۇن، قېرىنداشلىرى. ئاللا بىزنىڭ بۇنداق كۈنلىرىمىز بۇنداق ئۆتۈپ كەتمەيدۇ، قېرىنداشلار. 7-ئاينىڭ 5ى ئاشۇ شاۋگەن ۋەقەسى ئۈچۈن قوزغىلىپ چىققان قەھرىمانلارنىڭ بۈگۈن خاتىرە كۈنى. بۈگۈن ماتەم كۈنى. مانا، 7-ئاينىڭ 5ى، بىز ھەر يىلى 7-ئاينىڭ 5ى بولغان ۋاقتىدا شۇلارنىڭ كۆز يېشى بىلەن، شۇلارنىڭ تۇغقانلىرىنىڭ كۆز يېشى بىلەن، شۇلارنىڭ تۆكۈلگەن قانلىرى بىلەن، شۇلارنىڭ تۆلىگەن بەدەللىرى بىلەن، ئاش كۆك مايكىلىق قىز، سېرىق مايكىلىق بالىلار، ئاش تانكىنىڭ ئالدىدىكى ئاياللار، ئاش ۋارقىراپ يىغلاپ، 8-چىسلا، 7-ئاينىڭ 8ى نامايىشقا چىققان ئاياللارنىڭ، ئاشۇلارنىڭ نامى بىلەن پۈتۈن خەلقنى مۇشۇ بىر كۈن بىلەن جەڭگە، ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىشقا، زالىمنىڭ قولىدىن قۇتۇلدۇرۇشقا چاقىرىق قىلىمىز، قېرىنداشلار. بىز ئەنە ئاشۇلارنىڭ كۆز يېشى بىلەن، ئۇلار شۇ بىزنى شۇنىڭغا چاقىرىق قىلىپ كەتتى ئۇ دۇنياغا. جېنىنى بەردى، ياشلىق ھاياتىنى بەردى، بالىلىرىنى بەردى، باھارىنى بەردى، ئۆزىنى بەردى. نېمە ئۈچۈن؟ ئاشۇ قان بىلەن ئاشۇ ۋەتەننى مۇستەقىل قىل دەپ بىزگە بوينىمىزغا قەرزنى ئارتىپ قويۇپ كەتتى، قېرىنداشلار. بۇ قەرزنى بىز ئادا قىلمىساق، بىز ئادەم ئەمەس، بىز مىللەت ئەمەس، قېرىنداشلار. مانا ئۇلارنىڭ ئاشۇ شوئارىنىڭ ئارقىدىن ماڭىمىز. مەن شۇ ۋاقتىدا 7-ئاينىڭ 5ىنى خىتاي ھۆكۈمىتى رابىيە قادىر قوزغىدى دېدى. پۈتۈن ئۇيغۇر رابىيە قادىر، قېرىنداشلار. رابىيە قادىر ئاشۇ جەڭدە ۋاپات بولغان شېھىتلەر شۇ رابىيە قادىر، قېرىنداشلار. ئاشۇلارنىڭ ھەممىسى رابىيە قادىر. دېگىنى راست خىتاينىڭ. مەنمۇ شۇ كۈنى شۇ مەيداندا نامايىشتا. دەل 7-ئاينىڭ 5. مەن 10 مىڭ ئادەمنىڭ شۇ كۈنى كېچىچە تۇتۇلغانلىقىنى، 3000دىن ئارتۇق، 5000غىچە ئادەمنىڭ كېچىچە ئوققا تۇتۇلۇپ ئېتىلىپ، ئەتىگەندە سەھەردە ھەربىيلەرنىڭ قاننى كوچىدا سەھەردە ئادەملەر ئويغىنىپ بولغۇچە يۇيۇۋاتقانلىقىنى دۇنياغا جار سالسام، مەن دۇنيانى ئىشەندۈرەلىدىم مەلۇم دەرىجىدە، لېكىن مېنىڭ ئەتراپىمدىكى سىياسەتچىلەرنى مەن ئىشەندۈرەلمىدىم. ئاشۇرۇۋەتتىڭ، جىقىتىۋەتتىڭ، كۆپتىۋەتتىڭ، مۇنداق ئادەم ئۆلمىگەن، مۇنداق ئادەم تۇتۇلمىغان دەپ نۇرغۇن مۇخبىرلارغا مۇشۇنداق جاۋابلار كەتتى، قېرىنداشلار. لېكىن جىق مۇخبىرلار مېنىڭكىگە ئىشەندى. قانداق پاكىتىڭىز بار دېگەن ۋاقتىدا مەن پۈتۈن ۋەقەنىڭ جەريانىنى ئاش چىققان 8-چىسلا چىققان ئانىلارنىڭ ئائىلە-ئائىلىسىدىن تۇتقان ئادەملەرنى نۇرغۇن پاكىتلارنى كەلتۈرۈش ئارقىلىق مەن مۇخبىرلارنى قايىل قىلدىم، قېرىنداشلار. خىتاي ھۆكۈمىتى بۇ رابىيە قادىر دېگەن تېررورىستنىڭ، رابىيە قادىر دېگەن بۆلگۈنچىنىڭ، رابىيە قادىر دېگەن ئاقچى كۆكچى دۇمباقچىنىڭ قوزغاپ، خەلقنى قوزغاپ بىزگە قارشى قىلغان نامايىشى دەپ پۈتۈن ھەممە يەردە رەسىمىمنى چاپلاپ، پۈتۈن تۈرمىلارنىڭ ئىچىدە، تۈرمىلارنىڭ تېشىدا، تۇتقۇن قىلغانلارنىڭ ئىچىدە، خەلق يېزا-يېزا ئاھالە ئىدارىلاردا مېنى ئۆگىنىش قىلدۇردى، قېرىنداشلار. مەن 7-ئاينىڭ 5-دىكى ئاش شېھىت بولغان كۆك مايكىلىق قىز، ئاش سېرىق مايكىلىق ئوغۇللاردەك مىڭلىغان ئاش بالىلارنى كۆتۈرۈپ تۇرغان ئانىلارنىڭ قاتارىدا ئىسمىم چىققانلىقى ئۈچۈن مەن پەخىرلىنىمەن. مەن ئاشۇ سەپتە بولالىغانلىقىم ئۈچۈن ئۆزەمدىن پەخىرلىنىمەن. مەن ھەر قانداق ئۇيغۇر خەلقىنىڭ ھەر قانداق جەڭ، ھەر قانداق نامايىشتا مەن ئاشۇ سەپتە، قېرىنداشلار. ئىلى ۋەقەسىدىمۇ مەن ئاشۇ سەپتە. مېنىڭ كەتكىنىم مۇشۇ ئىلى ۋەقەسىنى تەكشۈرگىلى رامىلە بىلەن بېرىپ تۇتۇلغان قېرىنداشلار مەن. مەن ئانا ئاشۇنداق جەڭ مەيدانىدا، مەن ئاشۇنداق نامايىش مەيدانىدا. مېنىڭ خەلقىم، مەن، مەن مېنىڭ خەلقىم، قېرىنداشلار. بۈگۈن مەن مۇشۇ 7-ئاينىڭ 5-ى پۈتۈن دۇنيا بويىچە ئۇيغۇرلار ۋە چەت ئەللىكلەر، شۇ نامايىشقا قاتناشقان مۇخبىرلار ھەممىسى 5-چىسلا پۈتۈن دۇنيا بويىچە نامايىش قىلىۋاتىدۇ، قېرىنداشلار. پۈتۈن دۇنيا بويىچە كۆتۈرۈلۈپ، پۈتۈن دۇنيا ئەنە شۇ كۈنىدىكى قەھرىمانلارنى ئەسلەۋاتىدۇ، شۇلارنىڭ ئىزىدىن ماڭىمىز دەۋاتىدۇ، شۇلارنىڭ قويۇپ كەتكەن ئارزۇ ئارمانلىرىغا قىساسنى ئالىمىز دەۋاتىدۇ. بىزنىڭ قىساسىمىز، بىزنىڭ قولىمىز، ئاشۇلارنىڭ تۆمۈر تىرمىقى خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بوينىدا. ئاشۇلارنىڭ تۆمۈر تىرمىقى ۋەتىنىمنى سېتىۋاتقان ساتقۇنلارنىڭ بوينىدا، قېرىنداشلىرىم. بىز بۇلارنى قويۇپ بەرمەيمىز. ساتقۇنلارنى، خائىنلارنى قويۇپ بەرمەيمىز. خىتاي باسقۇنچىلىرىنى قويۇپ بەرمەيمىز. بۇ قىساسنى بىز ئالىمىز. بۇ كۈنگە بىز جاۋاب ئالىمىز. مەيلى 7-ئاينىڭ 5-ى بولسۇن، مەيلى بارىن ۋەقەسى بولسۇن، مەيلى ئىلى ۋەقەسى بولسۇن، مەيلى خوتەن ۋەقەسى بولسۇن، مەيلى ۋاڭ جىن ئۆتەگەن 54-يىلى، 50 نەچچىنچى يىللىق ۋەقە بولسۇن، مەيلى ئېچىرىپ سايراشتا ئۆچۈرگەن ۋەقەسى بولسۇن، بىزنىڭ ۋەقەلىرىمىز، مەيلى 68دىكى ياشلار خۇڭسەنلەن ۋەقەسى بولسۇن، قىزىل باتاليونمۇ دەمدۇ، ئاشۇلارنىڭ ۋەقەسى بولسۇن. بىز ئاشۇ تارىختىن بېرى مۇشۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىپ، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن جان بەرگەن، قان تۆككەن ئادەملىرىمىزنىڭ ئاۋازىدا كېتىۋاتىمىز. بىز شۇلارنىڭ روھى، ئۇلار بىزنىڭ روھىمىز، قېرىنداشلار. بىز ئىتتىپاقلىشىدىغان بىلەن ئىتتىپاقلىشىمىز. بىرلىشىدىغان بىلەن بىرلىشىمىز. بىز بىلەن بىرلىشەلمەيدىغانلار بىلەن ئاۋارە بولمايمىز، قېرىنداشلار. ئۈزۈل كېسىل ئۇيۇل تاشتەك بىر يەرگە بولۇپ، ۋەتەننى ئازاد قىلىش مۇمكىن ئەمەس. خىتاي ئىچىمىزگە خائىنلارنى تاشلىۋەتتى. ئىنقىلابچىلارنى ھاقارەتلەۋاتىدۇ. ھەقىقىي ئىنقىلاب قىلىدىغانلارنى ھاقارەتلەپ، بىر قىسىم خائىنلار چىقىۋاتىدۇ. ئاشۇ شېھىتلارنىڭ روھى ئۇلارنى جازالايدۇ، قېرىنداشلار. بىز ئۇلارنىڭ ئارقىدا كېتىۋاتىمىز. بىز 7-ئاينىڭ 5-دىكى مۇشۇ 2009-يىلى ۋاپات بولغان بارلىق قېرىنداشلىرىمىزغا تەزىيە بىلدۈرىمىز. يەنە بىر قېتىم بىز ئۇلارنىڭ ئارزۇ قىلىپ، جېنىنى ئاتاپ، بىزدىن كۈتكەن ئۈمىدلىرىنى يەردە قويمايمىز، بىز ئاقلايمىز. جېنىمىز تۇمشۇقىمىزغا كېلىپ چىكەتكىچە ئارىلىقتا بىز ئاشۇنىڭغا جاۋاب بېرىمىز، قېرىنداشلار. ھەر بىر ئۇيغۇر دەس تۇرۇڭلار ئورنۇڭلاردىن. ھەر بىر ئۇيغۇر بىز 7-ئاينىڭ 5-دىكى جەڭچى. ئاشۇ ئون مىڭلىغان ئۆلۈپ كەتكەن شېھىت بىز. بىز ئاشۇلارنىڭ روھىنى ئۆزىمىزگە يانداپ، ۋەتىنىمىزنى ئۇزۇنغا قالماي مۇستەقىل قىلىمىز. بىزنىڭ ۋەتىنىمىز مۇستەقىل بولماي، ۋەتىنىمىز ئازاد بولماي، دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكەلمەي، بىز ھايات قالمايمىز، قېرىنداشلار. مۇمكىن ئەمەس. مانا، نەچچە يىل بولدى، قېرىنداشلار. لاگېرنى تارقىتىمىز دەپ ئامېرىكا قانۇن ماقۇللاۋاتىدۇ. دۇنيا قانۇن ماقۇللاۋاتىدۇ. خىتاينى تەكشۈرگىلىۋاتىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەيمىز، ياۋروپا پارلامېنتى دەيمىز، ئۇ پائالىيەت دەيمىز، بۇ پائالىيەت دەۋاتىمىز. پۈتۈن دۇنيا بار كۈچى بىلەن مۇشۇ ئىلغار دۇنيالار ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن قانچىلىك ھەرىكەت قىلىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇرلار تېخى لاگېرنىڭ ئىچىدىن چىقىپ بولمىدى. 7-ئاينىڭ 5-ىدە قامالغانلار، ئۆلۈۋاتقانلار، ئۆلگەنلەر شۇنىڭ ئۈچۈن ئۆلدى، قېرىنداشلار. ئانا تۈرمىدىن چىقىپ بولغىنى يوق. پەقەت بىزگە بىرلا يول، دۆلەتنى، ئۇيغۇرىستاننى، يەنى شەرقىي تۈركىستاننى مۇستەقىل قىلىش. ئۇيغۇر دۆلىتىمىزنى ئەسلىگە ئەكېلىش، بىزنىڭ قولدىن كەتكەن دۆلەتنى ئەسلىگە ئەكەلمىگۈچە بىز ھايات قالمايدىغاننى ھەر بىر ئۇيغۇر ئايەتنى يادلىغاندەك يادلىشىڭلار كېرەك. ھەر بىر ئۇيغۇرنىڭ مېڭىسىگە كىرىش كېرەك. كىمنىڭ نېمە دېيىشىدىن قەتئىينەزەر، كىشىلىك ھوقۇق دەيدىغانلارمۇ كىشىلىك ھوقۇق، مۇستەقىللىق مۇشۇ كىشىلىك ھوقۇق. كىشىلىك ھوقۇق مۇشۇ مۇستەقىللىق. قانداق يول بىلەن ماڭسا ماڭسۇن، ئەڭ ئاخىرىدا ۋەتىنىمىز مۇستەقىل بولماي ھايات قالمايدىغانلىقىمىزنى بىر جۈملە سۆز بىلەن خۇلاسىلىشىمىز كېرەك. لېكىن دۇنياغىمۇ شۇنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. دۇنياغا شۇنى ئۇقتۇرۇشىمىز كېرەك. ھەر بىر ئۇيغۇر سىياسەتچىلىرى شۇنى قىبلىنامە قىلىپ يۈرىكىگە كىرگۈزۈش كېرەك. شۇ ۋاقتىدا 7-ئاينىڭ 5-ى شېھىت بولغان ئون مىڭلىغان شېھىتلار، پۈتۈن ھەر بىر ھەرىكەت شېھىت بولغان قىزلار، ئوغۇللار، ياش نارەسىدە بالىلار ئاش ئۆلگىلى ئاتقىلىغا چىققان سېرىق مايكا كىيدۈرۈپ، قاراڭ ئۇلارنىڭ چىرايلىقلىقىنى، كۆك مايكىلىق قىز، سېرىق مايكىلىق ئوغۇلنىڭ چىرايلىقلىقىنى، ئۇلارنى قانداق قىيناپ ئۆلتۈردى. بىز ئۇلارنىڭ كۆز يېشىنى، ئۇلارنىڭ بىزگە قويۇپ كەتكەن قەرزىنى ئادا قىلىش ئۈچۈن پەقەت ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن جېنىمىزنى ئاتاشتىن باشقا يول يوق. پىكرىمىز، سۆزىمىز، قەدىمىمىز، پۇلىمىز ۋەتەننىڭ مۇستەقىللىقىغا ئاتىلىشى كېرەك. مانا مەن بۈگۈن شۇ كۈننى خاتىرىلەش بىلەن بىللە، يەنە بىر قېتىم پۈتۈن دۇنيادا ياشاۋاتقان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار، كىم بولسا بولسۇن، بىزنىڭ ۋەتىنىمىزدە ياشىغانلارنىڭ، ئاشۇ لاگېردا ياتقانلارنىڭ ھەممىسىنى ۋەتىنىمىز ئۇيغۇرىستاننىڭ مۇستەقىللىقىغا چاقىرىمەن، قېرىنداشلار. ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىغا، مۇستەقىللىق ھەرىكىتىگە چاقىرىمەن. رەھمەت سىلەرگە.